كافانكاتر تقول لكم الحدث بالصوت والصورة. Nous sommes résidents depuis une douzaine d'années à Agadir et maintenant on est en retraite. Donc on est venu aujourd'hui pour l'inauguration puisque nous avons été invités. Nous faisons partie d'une association qui s'appelle l'UFE, les Français de l'étranger. Nous sommes 1000 adhérents à Agadir. Voilà. Donc on est très contents. On n'a pas de chance parce qu'il y a un peu de brume, mais ça vaut le coup parce que les cabines sont splendides, très confortables et ça ne va pas vite. On a le temps de voir. On n'a pas peur. Hein? Voilà, donc je vous invite tous et toutes à venir faire la montée à la Casbah. Voilà. C'est vraiment chez votre dame. Madame Donat. Oui, bonjour, monsieur dame. C'est un plaisir d'être parmi vous aujourd'hui. C'est vrai que l'inauguration est importante pour toute la communauté d'Agadir, notamment, donc les Gadiris, les Marocains. Les résidents, parce que c'est une belle expérience de monter à cette Casbah qui bientôt pourra être franchie de l'intérieur et on attend ça avec impatience. Merci à tous et merci aux concepteurs de ces télécabines. Merci, bonne journée. لمحة مختصرة عن الاحتياطات التي قامت بها الشركة بخصوص المحاضرات والشروط. هذا السؤال سؤال قيم جدا وجيد وغادي نجاوب عليه من جوج ديال الجوانب. الجانب الأول هو أن الأقدار بيد الله. أنت دابا خرجتي من الدار ديالك بالسيارة ديالك، هل هذه الطريق اللي جيتي منها من الدار ديالك لهنا واش هي فارغة من المخاطر؟ الأقدار بيد الله. بالنسبة للاحتياطات اللازمة، حنا افون دو كومونسي هاد التيليفيريك تو لي سيرتيفيكا دو سيكوريتي من دوق المير، من المكاتب ديال المراقبة سويسرية، نمساوية، ألمانية، فرنسية، هادو هما لي ليدر مونديو اون ماتيير دو كونترول دو تيليفيريك. لان حنا هادشي مكنعرفوش ليه، عطينا المواليد
هما يديروا المراقبه ويقولوا لنا هذا الشيء راه سليم والجوده ديالو هي هذيك من الناحيه. زائد هذا التكنولوجي اون ماتير دو سيكوريتي، هاد التكنولوجي سميتها ديلاين، هادي اون ماتير دو سيكوريتي بحال اللي قلتي لا بي اس، دوك داكشي كيكون دوك لي زوبسيون اللي تيكون في الطوموبيلات، سي اودي ديال التليفيريك. دونك جميع الاحتياطات ديال السلامه كاينه. كاين لو جروب الكتروجين دو سوكور، حدا الجروب الكتروجين الى تفضلوا كيديماري الجروب الكتروجين. من غير هاد الجروب الكتروجين كاين ان اوتر بوتي جروب الكتروجين سور لو موتور ديال التليفيريك. الى تقطع الضوء حتى هذاك الجروب الكتروجين ما خدمش، كاين ان تروازيام جروب الكتروجين يقدر يرابطري الناس حتى لا ديستين حتى لا كار. اش اللي هو ممكن من ناحيه ديال السلامه؟ خصنا نعرفوا بان التليفيريك سي لو مويان دو ترونسبور لو بلو سور او موند. كينقل التليفيريك ازيد من 3 مليار ونص ديال المسافرين سنويا. لو تيليفيريك سي لو موان ريسكي او موند.